جیڑھے جیڑھے لوگ وݙے وݙے ہستیاں آلے اللہ دے میݙے مقابلے وچ آئن، دنیا کائنات وچ کہیں دی چاہت پوری نہیں ہوندی، چاہت میں اللہ دی پوری ہوندی ہے۔ اللہ نے پہلی دلیل ݙتی ہے قرآن وچ، اللہ دے اڄاں آدم کائنا بݨیا، اڄاں انسان کائنا بݨیا، اللہ پاک نے فرشتیاں دے سامݨے بات رکھی ہے، او میرے فرشتیو، میں چاہنداں کہ میں آدم بݨاواں، میں چاہواں میں بندہ بݨاواں، جیڑھا دنیا وچ ونڄ کے میں اللہ اللہ کرے، میں اللہ دی عبادت کرے۔ إني جاعل في الأرض خليفة، قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك، قال إني أعلم ما لا تعلمون۔ او میرے فرشتیو، آدم بݨاوݨ چاہناں، خلیفہ بݨاوݨ چاہناں، تہاݙی کیا رائے؟ فرشتیاں جواب ݙتے، أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء۔ ایسی مخلوق زمین تے پیدا نہ کر، جیڑھی ونڄ کے فساد برپا کرے یا جیڑھی ونڄ کے خون وہاوے۔ انہیں قیاس کیتا ہویا ہئی، انسان دے بݨݨ کے پہلے زمین تے جن آباد ہن، انہاں نے اے کم کیتے ہن خون خرابہ آلے، جیندی پاداش اچ اللہ نے انہاں کوں تباہ و برباد کر ݙتا ہئی۔ فرشتے اوہا کیفیت سامݨے رکھی کھڑن۔ اللہ، خلیفہ نہ بݨا تے زمین تے نہ بݨا، کیونکہ زمین دی کشش اتنا ہے، جیندے دل اچ زمین دی حب وڑ ونڄے، او ہمیشہ خون خرابہ کریندا رہندے۔ جیندے دل اچ زمین دی کشش وڑ ونڄے، او ہمیشہ فساد کریندا رہندے۔ اللہ، زمین تے نہ بھیج، کوئی ضرورت نہیں۔ اگر اپݨی عبادت واسطے پیدا پیا کریں نہیں تے نحن نسبح بحمدک ونقدس لک، اساں تیری تسبیح واسطے کافی ہیں، اساں تیری عبادت واسطے کافی ہیں۔ اللہ دے سارے فرشتے آکھے جو نہ بݨا آدم، سارے فرشتے آکھے آدم نہ بݨا، لیکن میں اللہ دی چاہت ہئی کہ میں آدم بݨاواں۔ سارے فرشتیاں دی صلاح ہئی آدم نہ بݨے، اللہ دے میں اللہ کریم دی چاہت ہئی جو آدم بݨے۔ آخر کار فرشتیاں دی چاہت پوری نہیں ہوئی، میں اللہ پاک دی چاہت پوری ہوئی ہے۔ میں فرشتیاں دی بات نہیں منی، میں آدم کوں بݨائے، کائنات آلیاں کوں ثابت کر کے ݙکھائم، میݙے مقابلے اچ ملائکہ تے فرشتیاں دی وی چاہت پوری نہیں ہوندی۔ چاہت پوری ہوندی ہے تے کلھے اللہ پاک دی پوری ہوندی۔ مرضی میݙے اللہ دی، جیویں کائنات چلاوے، جیویں جہان چلاوے، اوندے اچ میں کون ہاں؟ میکوں کئیں اختیار ݙتے بھئی جیویں میں چاہنا اونویں تھیوے؟ کون ہے جیڑھا جیندی ہر چاہت دنیا اچ پوری تھیندی ہووے؟ جے دنیا اچ ہر چاہت پوری تھیوے تے ول ایکوں دنیا تے نہ آکھوں، ایکوں جنت آکھوں۔ اے تے جنت دی صفت ہے، جنت دی۔ جنتی لوکیں واسطے اے انعام ہے۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ جو کجھ چاہسو ملسی، اے جنت اچ تھیوݨے۔ دنیا اچ تاں نہیں تھیوݨا۔ دنیا اچ اللہ دے میݙی منشا منو، اتھاں میں تہاݙی منیساں۔ اتھاں میݙی منو، اتھاں میں تہاݙی منیساں۔ اے اساں آہدے ہیں کائنا، اتھاں ساݙی اللہ منے، اتھاں بعد ݙٹھی ویسی جیویں ہوسی پئے کریسوں۔ اساں آکھوں ساکوں رقبہ ملے، اللہ ݙے ݙیوے۔ اساں آکھوں مینہ کھڑ ونڄے، کھڑ ونڄے۔ اساں آکھوں مینہ ٹر پووے، ٹر پووے۔ اساں آکھوں ساکوں پتر ملے، مل پووے۔ اساں آکھوں ساکوں دھی ملے، مل پووے۔ اساں جیویں چاہوں میاں، اونویں تھیندا ونڄے۔ اللہ دے تاں خدائی نظام ہے نا۔ اتھاں کائنات اچ میں اللہ نے تہاکوں اے بات سمجھائی ہوئی ہے کہ کائنات وی اللہ دی ہے تے چاہت وی کہیں دی پوری تھیندی ہے؟ ٻولو کہیں دی؟ اچھا، جیڑھے ویلے اے ذہن بݨ ونڄے، ول تاں رولے ہی ختم ہن بھائی، جھڳڑے ہی ختم ہن۔ اولاد دا جیڑھے ویلے جنازہ چیندے ہیں، ول آہدے نہیں سے ودے ہوندے، ہر کہیں کوں میاں کہیں دی مرضی ہے۔ لوگ آ کے آہدن نا اللہ دی مرضی، پر چیندن تعزیت کرݨا۔ اساں وی آہدے ہیں میاں کہیں دی مرضی، ٻولو، اللہ دی مرضی۔ ایندا مطلب ہے کائنات اچ چاہت ہے نا جیڑھی، ہر او کہیں دی پوری تھیندی ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اے پہلی مثال ݙتی ہے، فرشتیاں دی وی چاہت پوری نہیں تھئی، جیڑھے لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، جیڑھے اللہ دی نافرمانی نہیں کریندے، جیڑھے فرشتے عبادت گزار ہن، جیڑھے فرشتے اللہ تعالیٰ دی عبادت کرن، انہیں دی وی نہیں منی ڳئی۔ کیوں؟ کیونکہ چاہت کیندی پوری تھیندی ہے؟ اللہ دی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ ہک ٻئی مثال ݙتی۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے پیغمبر، حضرت آدم علیہ السلام کوں میں اللہ پاک نے پیدا کیتا ہئی تے سیدہ اماں حوا زمین تے آ ڳئے، جنت وچ آ ڳئے۔ کھاؤ پیو جتھوں دل آہدی وے، جتھوں دل آہدی وے کھاؤ پیو، عیش کرو، لیکن فلاں درخت دے قریب نہیں ونڄݨا۔ جیڑھی بات ہݨ میں ݙسݨا چاہندا نا، اوندے اتے غور کریں ذرا۔ آدم تے حوا دی نیت ہئی، چاہت ہئی، اساں ہݨ جنت دے ٻاہر نہیں سے نکلدے، اساں ہݨ جنت دے ٻاہر نہیں سے نکلدے، انہاں دی چاہت ہے، ہمیشہ دا ساݙا گھر ہے۔ اللہ آہدے میݙی چاہت ہئی میں آدم کوں زمین تے بھیڄاں، سلسلہ ہک بݨاوݨا ہا۔ اتھاں وی آدم دی پوری نہیں تھئی، پوری تھئی ہے تے میں اللہ دی تھئی ہے۔ چاہت آدم دی پوری، حضرت آدم دی چاہت ہئی میں جنت وچ ہمیشہ رہواں۔ اللہ آہدے ول ساݙی چاہت ہئی زمین تے بھیڄ کے بندیاں والا سلسلہ چلاؤں۔ چاہت ساݙی پوری تھئی ہے، آدم دی نہیں ہوئی۔ تریجھی بات تے غور کر، اللہ دا ہک پیغمبر ہے جنہاں دا ناں حضرت نوح علیہ السلام ہے۔ 950 سال جنہاں نے اللہ دی توحید دا وعظ سݨائے، اللہ دی وݙائی بیان فرمائی ہے۔ ہک ہک دے سامݨے اللہ دی توحید دا ذکر کریندے رہ ڳئے۔ ہک وقت آ ڳئے، اللہ نے ٻیڑی تیار کرݨ دا حکم ݙتے، کشتی تیار ہو ڳئی ہے۔ جیڑھے جیڑھے تہاݙے منݨ والے ہن، انہاں کوں کشتی وچ ٻلہاؤ چا۔ حضرت نوح علیہ السلام ٻلہا ݙتا، تے جیڑھے باقی بچدے پئن، اللہ کریم نے عذاب بھیڄ ݙتا، سیلاب دی شکل وچ، فلڈ دی شکل وچ، پاݨی اتے اتے آوݨ لڳ ڳئے۔ سارے جیڑھے گناہگار تے نافرمان ہن، او سارے پاݨی وچ ٻݙݨ لڳ ڳئے۔ انہاں دے وچ حضرت نوح علیہ السلام دا پتر وی ہئی، جیندا ناں کنعان ہئی۔ جیڑھے ویلے نوح علیہ السلام نے ݙٹھے کہ کنعان وی پاݨی وچ ٻݙݨ دا پروگرام ہے تے سامݨے نظردا پئے، اپݨے بیٹے کوں آواز ݙتی نے، اے پترا، ساری زندگی تیں میݙا ہاں نہیں ٹھاریا، نافرمانی کریندا رہ ڳئیں، لیکن میں ابے دا دل گردا ہے، برداشت نہیں کریندا تیکوں پاݨی وچ ٻݙدا ہویا ݙیکھ کے۔ آ ساݙے کٹھے کشتی وچ ٻہہ ونڄ۔ یا بني اركب معنا، ساݙے کٹھے ٻہہ ونڄ۔ توڑے ساری زندگی پتر نافرمانی کریندا رہ ڳئے، ابا ول وی ٻݙݨ ݙیکھ کے برداشت نہ کریندا۔ ایکوں ابا آہدے رہندن، خیال نال تھوڑا جیہا پیو ماں نال الایا کر۔ ساری زندگی دا عاصی تے چٹا گناہگار کیوں نہ ہووے، پیو ماں اپݨے ٻچے کوں کݙہیں گناہگار نہیں آہدا۔ لکھیں کروڑیں دے نقصان کر آوے اولاد، ابا اماں کوں نقصان نقصان نہیں نظردے۔ ساری زندگی اولاد نافرمانیاں ودی کریندی ہووے، ابا اماں اپݨی اولاد کوں غلط نہیں آکھ سڳدا، کیونکہ انہاں دے دل وچ وسدی اولاد ہوندی ہے، انہاں دے دل دے ویڑھے وچ محبت اولاد نال ہوندی ہے۔ انہاں کوں نہ کستایا کر۔ اللہ دے ابے دا ٻچے نال پیار دا انداز ݙیکھݨی تے نوح علیہ السلام دی تڑپ ݙیکھ، روندے ٻیٹھے ہن تے ݙاڑھی پسائی ٻیٹھے ہن تے اپݨا چولا پھیلائی ٻیٹھے ہن۔ اللہ، 950 سال تیݙی توحید دا وعظ کریندا رہ ڳیاں۔ اللہ، میں کشے نہیں منگی، نہ میں رات ݙٹھی ہے، نہ میں ݙینہہ ݙٹھے۔ میں ابا ہاں، ابے ہووݨ دے ناطے نال میݙا ہاں پریشان ہے، دل میݙا گھٹن اچ ہے۔ اللہ، میݙے تے ایہا رحمت چا فرما، میݙے پتر کنعان کوں ٻݙݨ کے بچا چھوڑیں ہا۔ اللہ دے نوح علیہ السلام دی چاہت ہئی میݙا پتر بچ ونڄے، پر ساݙی چاہت ہئی ایندا پتر غرق تھی ونڄے۔ اساں اپݨے نبی دی چاہت نہیں منی، اپݨی چاہت پوری کیتی سے۔ تیݙی کیا اوقات ہے جو ساݙے مقابلے چ اپݨیاں مرضیاں ودا ݙساویں؟ اللہ پاک نے فرمائے، اے میرا نوح پیغمبر، ہتھ اپݨے جھکے کر، اپݨے ہتھ جھکے کر، فلا تسألني ما ليس لك به علم، خبردار جے تساں ولا اپݨے اپݨے پتر واسطے نجات دی دعا چا کیتی، میں تہاݙے کنے نبوت دا تاج لہا گھنساں، میں ڄاݨاں میرا کم ڄاݨے، تہاݙا پتر نہیں بچ سڳدا۔ اللہ دے ایویں کمبدے ہتھاں نال ابا مونجھا تے اداس تھیا ٻیٹھا، اپݨے پتر کوں سݙیندا ٻیٹھا، تے پتر اڳوں اپݨے ابے دے اڳوں نہ ٻیٹھا کریندا۔ وحال بینہما الموج فکان من المغرقین۔ اللہ پاک نے نقشہ بیان فرمائے، اللہ دے ابے تے پتر دا مکالمہ پیا چلدا، انہاں دی گفتگو پئی چلدی ہئی، انہاں دی بات چیت پئی چلدی ہئی۔ ساکوں اے بات چیت چنڳی نہیں لڳی، اساں درمیان اچ پاݨی دی موج کھڑی کر ݙتی ہے۔ ابا پتر کوں نہ ݙیکھ سڳدا تے پتر اپݨے ابے کوں نہ ݙیکھ سڳدا۔ تھوڑی دیر دے بعد اے ݙٹھا ڳئے، فکان من المغرقین، کنعان پاݨی اچ غوطے کھا کھا کے تردا ودا۔ حضرت نوح علیہ السلام رو کے آہدن، اللہ، میں ابا برداشت نہیں کر سڳدا، توڑے میݙا آکھݨ نہ منیندا، ہاتھ میرا لخت جگر، تیݙا وعدہ ہا کہ میں تیݙے اہل و عیال کوں بچیساں، ان ابنی من اہلی، اے میݙے اہل وچوں آ، اللہ میݙے پتر کوں بچا چھوڑیا۔ اللہ فرمیندے، انہ لیس من اہلک، جیڑھی اولاد پیو ماں دی نافرمان ہووے، سمجھو پیو ماں دے نطفے وچوں وی کائنی ہوندی۔ جیڑھی اولاد اپݨے پیو ماں دے اڳوں تبصرے کرے تے الاوے، سمجھو اے پیو ماں دی نسل وچوں ہی کائنی ہوندی۔ جیڑھی اولاد ساݙی توحید دی سمجھ نہ رکھدی ہووے، اساں ایسی اولاد کوں پیو ماں دی اولاد نہیں سمجھدے۔ انہ عمل غیر صالح، اے بد کردار آ، اے تہاݙے آکھݨ نہ منیندا۔ پہاڑی دی چوٹی تے پیا چڑھدا، تساں سݙے تے وت وی تہاݙے سݙ تے نہیں آیا۔ جیڑھا ابے دا نہیں، او رب دا نہیں۔ جیڑھا تہاݙا نہ ہا، او ساݙا نہ ہا۔ لہذا ہتھ اپݨے تلے کرو، اساں غرق کر ݙتے سے۔ جے تئیں نوح علیہ السلام جیندے رہ ڳئے، روندے رہ ڳئے جو اللہ میرا کاش پتر بچ ونڄے ہا۔ اللہ تہاکوں ساکوں مسئلہ سمجھیندا پئے۔ نوح علیہ السلام دی مرضی تے منشا پوری نہیں ہوئی، منشا پوری ہوئی ہے تے عرشاں والے رب دی ہوئی۔ 950 سال دی توحید سݨاوݨ والا اپݨی نہیں منوا سڳیا۔ پتہ نہیں میں کیوں ضد آں بھئی جیویں میں آکھاں اونویں تھیوے۔ قدر اللہ ما شاء فعل دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے انشاءاللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے ماشاء اللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے اللہ دی قدرت کیݙیں ڳئی؟ طاقت کیݙیں ڳئی؟ ول اے دنیا تاں نہ رہی۔ قتلیں دی وجہ، طلاقیں دی وجہ، بے برکتی دی وجہ، آپس دی کھاپت دی وجہ، جھیڑے دی وجہ، اے چچڑے پن دی وجہ، اے مین وجہ ہے۔ بے شمار اسباب تے وجوہات ہوسن، لیکن اے مین وجہ ہے۔ میں تہاݙے کنے جدا تھیاں، اوندا پہلا نقطہ نظر ایہو ہا، جیویں میں آہداں اونویں کیتا کیوں ویسی، جیویں میں چاہنداں اونویں تھیا کیوں۔ اے پہلا نقطہ ہے۔ اوئے میاں، تھوڑا جیہاں ریلیکس تھی، تھوڑا ریلیکس تھی۔ ذہن کوں ذرا اے دوا ݙے۔ اوئے میاں، آخر ساݙے کنے اتے وݙی طاقت ہے۔ جیویں او چاہسی، کیا پتہ نصیب وچ نہ ہووے، کیا پتہ نصیب وچ نہ ہووے۔ آہدے ہو نا، ایسی رشتے آسمانے تے تھیندن۔ اے رشتے آسمانے تے نہیں، تیݙے میݙے سارے مسئلے آسمانے تے تھیندن۔ ہر شے آسمانے تے تھیندی ہے۔ تیݙا میݙا روزی روٹی، اوئے روٹی دے اتے رتیاں مرچاں سٹ کے اتے پاݨی دا لیپ ݙے کے کھوائس تے اللہ کوں ایویں منظور آ۔ اللہ دی منظوری تے منشا من، ایہو تے ایمان ہے۔ ایہو تے ایمان ہے۔ غربت کوں ݙیکھ کے داݨے آلیاں گولیاں کھا کے اپݨے آپ کوں موت دے حوالے کرݨا، اے بے وقوفی ہے، اے فرعون بݨݨا ہے۔ میں سئیں لینڈ لارڈ بݨ ونڄاں ہا، میݙے کولوں اے بھی چیز ہووے ہا۔ نہیں، لہذا ٻچیں کوں ہی کوہ سٹو، ایکوں ہی مار گھتو، میں ہی مرداں۔ اللہ دے وجہ تئیں 30، 40، 50 سال دی زندگی آئی نا، بندے دا پھل بݨ کے رہے، اے مزاج بݨا کے رہے۔ اے کائنات میݙی ہے، اتھاں مرضی تے فیصلہ وی میں اللہ دا چلساں۔ میݙے فیصلے من، میݙے فیصلے۔ کئی یعنی اتھاں بھڑکل ڳالھ ڳالھ تے چویا سن، سعودی دبئی ودے ہوندن تے ایویں بݨے جیویں حاجی جندو شاہ دے ٹبر اچ ہوون۔ پچھو جو سہی کیوں؟ آہدن سئیں اتھوں دے قانون ایہو جہن، اتھاں بندہ اپݨی مرضی نہیں کر سڳدا۔ ہیں؟ اے پورا تصور کیوں نہیں بݨدا ہر جا تے؟ صرف سعودی دبئی کیوں بݨدے؟ اتھاں ہی تے بݨ سڳدے۔ اللہ تعالیٰ نے ساریاں مثالاں ݙتن کہ وہی ہوتا ہے جو منظور ہے۔ ٻولو یار، نال تھی ذرا، نال تھی آؤ، تھوڑا جیہا قریب تھی آؤ تاکہ ساتھیاں کوں جگہ ملے۔ ٻاہر نہ ٻہن، فرش تتا ہے۔ قریب تھی آؤ، آ ونڄو، آ ونڄو، کجھ نہیں میں آہدا تہاکوں، توبہ ہے میݙا اللہ۔ قریب تھی آؤ، قریب تھی۔ اللہ تعالیٰ نے، میں کجھ انشاءاللہ، سر جی اب تے تشریف گھنو۔ اچھا، چلو اللہ خیر۔ اوں عطراں دے ککھ ہوندن۔ بارک اللہ فیکم۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے کہ جیڑھی منشا کہیں دی پوری تھیندی ہے۔ ہݨ کشے کوئی ارادہ ہیوے تے میں سݨیناں، نہ تے میں ڈھیر تھکا ٻیٹھاں تہاݙے۔ قرآن سݨنا چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ فرمیندے، اے نوح علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ ہیں؟ تھئی ہے؟ نہیں تھئی۔ کہیں دی تھئی ہے؟ آدم علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ کہیں دی تھئی ہے؟ فرشتیں دی چاہت پوری تھئی ہے؟ کہیں دی تھئی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دا ابا آزر، اللہ قرآن ذکر، ہݨ ݙیکھݨا میݙو ہے بھائی جان، اے ذرا اتھوں گھٹ سݨو کنیں کولوں تے دل نال زیادہ سݨو۔ اللہ تعالیٰ نے سورہ مریم وچ فرمائے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ حضرت ابراہیم نبی دے بارے اللہ دے اپݨے ابے دے سامݨے ٻیٹھے رہ ڳئے۔ توحید دی دعوت ݙیندے رہ ڳئے۔ ابا جنہیں دی پوجا کریندے ہیں سݨ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندے ہیں ݙیکھ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندے ہیں نفع نہیں ݙے سڳدے۔ اللہ قرآن چ آہدے ابا آزر بھڑک ڳئے تے آکھݨ لڳے، لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ اے پتر ابراہیم، جے تیں ولا میݙے خداویں کوں برا آکھیا تے تیکوں مار مار کے رجم کر ݙیسائیں تے گھروں وی کڈھ چھوڑیسائیں۔ اللہ قرآن اچ گواہی ݙیندے، جیڑھے ویلے گھر دے چھڑواوݨ دی دھمکی ملی ہے تے حضرت ابراہیم اپݨے ابے کوں پئے آہدن، قال سلام علیک، ابا سلام ہووے تیݙے تے، شالا وسدا راہویں، تیکوں تیݙا گھر پیارا ہے، تے میں اللہ دی توحید کے باز نہیں آوݨا، لہذا اے گھر رہی گھر ڄاݨے تے توں ڄاݨ، میں تیݙے ہتھوں نہیں مرݨا چاہندا، میں ویندا پیاں۔ اللہ دے ابراہیم نبی ونڄݨ لڳن تے اڳوں آکھݨ لڳن، سأستغفر لک ربی، میں اپݨے اللہ کے تیݙے بارے بخشش دی دعا کریندا رہساں۔ اپݨے ابے دے گھر دے ٻاہر نکھتن، ہتھ چا کے آکھے نے، پروردگارا، میں تیݙا خلیل ہاں، تیں حکم کیتے میں اپݨی بیوی بر اچ چھوڑ آیاں، تیں حکم کیتے میں اپݨا پتر ذبح کرݨ تے تیار ہویاں، تیں حکم کیتے میں بھا دے چیخے اچ جمپ مار ݙتے، تیݙی خاطر میݙی ساری زندگی قربان ہے۔ میں ابراہیم دی ہکا چاہت ہے، میݙے ابے کوں اپݨی پکڑ کے بچا چھوڑ، میݙے ابے کوں اپݨے عذاب کے بچا چھوڑ، میݙے ابے دے بارے میکوں شرمندہ نہ کریں، میں خلیل دی ایہا چاہت ہے۔ اللہ پاک نے فرمایا، میرا ابراہیم، خلیل ہیں تے اپݨی جا تے ہیں، وفادار ہیں تے اپݨی جا تے ہیں، ساریاں قربانیاں ݙتنی تے ساریاں دے بدلے اپݨی جا تے ݙیساں۔ خبردار جے تیں ولا اپݨے ابے دے بارے ڳالھ کیتی، ابے تیݙے کوں معاف نہیں کر سڳدا۔ قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، اللہ پاک فرمیسی، ابراہیم اپݨے پیریں اچ ݙیکھو۔ صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابراہیم نبی ݙیکھسن ہک چھوٹا جیہاں جانور ہے، جیڑھا ایویں لڳدا ہا جیویں کٹھا مٹھا پیا ہووے۔ اللہ، اے کیا ہے؟ اللہ فرمیسی، ݙیکھ کیا ہے؟ اللہ، اے ایویں لڳدے جیویں بچھو دا جانور ہووے۔ اللہ آکھسی، اے بچھو دا جانور نہیں، اے تیݙا ابا آزر ہے، جیڑھا ساݙی توحید دے خلاف ہا، اساں اوکوں معاف نہیں کیتا۔ یا اللہ، میں خلیل دی ایہا تاں چاہت ہئی، چلو میݙا ابا بخشیج ونڄے ہا۔ اللہ دے اساں نہیں کیتا۔ کائنات آلیں کوں ݙسݨا چاہندے ہیں، اپݨے نوح نبی دی چاہت نسے منی، پتر غرق کر ݙتے سے۔ اپݨے ابراہیم نبی دی چاہت نہیں سے منی، اوندا ابا اساں اپݨے عذاب وچ پکڑ گھدے سے۔ اللہ پاک آہدے، دنیا کائنات والیو، کائنات وی ساݙی ہے، ساݙی مرضی زمین تے زلزلے بھیڄوں، ساݙی مرضی زمین تے سکون بھیڄوں، ساݙی مرضی آسمان کوں نیلا کر ݙیوں، ساݙی مرضی اساں آسمان کوں کالا کر ݙیوں، ساݙی مرضی اساں رات ݙینہہ اچ تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں ݙینہہ اچ رات تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں نفع ݙیوں، نقصان کوئی نہیں ݙے سڳدا، نقصان ݙیوݨ تے آؤں، نفع کوئی نہیں ݙے سڳدا، صحت ݙیوݨ تے آؤں، بیماری کوئی نہیں ݙے سڳدا، بیماری ݙیوݨ تے آؤں، صحت کوئی نہیں ݙے سڳدا، اساں اولاد ݙیوݨ تے آؤں، کنگال کوئی نہیں کر سڳدا، بے اولاد کرݨ تے آؤں، اولاد کوئی نہیں ݙے سڳدا، روزی روٹی ݙیوݨ تے آؤں تے بھکھا کوئی نہیں کر سڳدا، بھکھا رکھݨ تے آؤں، روزی روٹی کوئی نہیں ݙے سڳدا۔ اللہ آہدے، بادشاہواں کھسا کے پنݨ والا بݨا ݙیوں، اے ساݙے اختیار ہن۔ ذرا بنگلہ دیش تے نظر مار، حسینہ واجد دی ذلیل ہووݨ دی کہاݨی تیݙے سامݨے۔ اللہ آہدے، نامعلوم تے غیر معروف کوں ساری دنیا اچ مشہور کر کے کروڑاں پتی کر ݙیوں، اے وی ساݙا کم ہے۔ اپݨے ملک دے ارشد ندیم the history چا پڑھ، آپیں پتہ لڳ ویسی۔ قل اللهم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ وہی ہوتا ہے جو منظور ہے۔ پتہ ہا ارشد ندیم کوں جو میݙے نال ایویں تھیسی۔ چھڑی سوٹی سٹݨ دے پیسے ملدے پئے۔ کیڑھی شے سٹݨ دے؟ اتھاں حسینہ واجد دے بارے بنگلہ دیش اچ اے مشہور ہا، جے ہݨ اے الیکشن نہ ہی کراوے تاں پکی ہے۔ کون اے جرات کرے شیخ مجیب دی دھی دے مقابلے اچ آوݨ دی؟ اللہ آکھے وت اساں فرعونیت اینجھی کڈھی، کائنات آلیاں کوں ݙس ݙتے سے، ہر کم کر سڳدے ہیں، ساݙے بندے بݨ کے رہو، خدا بݨݨ دی کوشش نہ کرو۔ اساں ہر کجھ کر سڳدے ہیں، ٹنڈا منڈا کر سڳدے ہیں، لولا لنگڑا کر سڳدے ہیں، اساں گھاٹے وی ݙیوا سڳدے ہیں، نفع وی ݙیوا سڳدے ہیں۔ ساݙا کم ہے سارا۔ آکڑ نہ کر، بندہ بݨ کے رہ، ٻیلی بݨ کے رہ۔ منجھی ڳویں دی خاطر جیڑھا ٻیلی کھڑائی، جے او اپݨی مرضی چار ݙینہہ کرے چا تے چھیویں ݙینہہ اوکوں چھٹی ݙتی پیا ہوندے۔ بھئی مال میݙا ہے، میں مرضی اپݨی کراں، نہیں میں دفع تھی۔ اللہ آہدے کائنات ساݙی ہے، بندے ساݙے ہو، پیدا اساں کیتے، تہاݙی روزی روٹی ساݙے ذمے، ساݙے اڳوں وت اپݨیاں مرضیاں، ساݙے اڳوں وت اپݨے فیصلے۔ اے منݨی پوسی، اے عقیدہ بݨا۔ وہی ہوتا ہے جو منظور ہے۔ بولو۔ اللہ آہدے، قرآن پڑھ کے ݙیکھ، حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی ہن، ساری زندگی اللہ کے پتر منگدے رہ ڳئے ہن۔ دھیریں اللہ نے ݙتیاں تے پتر کائنا ݙتا ہئی۔ اللہ آہدے اساں نہیں ݙتا، نہیں ݙتا۔ نبی توڑے منگدا رہ ڳیا، نہیں سے ݙتا۔ اتھاں کوئی دعا منگے نا مولوی صاحب تے مینہ واسطے، تے مینہ نہ آوے، سبھائیں اوندے پچھوں نماز کوئی نہیں پڑھدا۔ آہدن اے چٹ آئی ہوئے، اے دعا منگی سی، مینہ نہیں آیا، اے ختم ہے۔ ایں کنے میں آپ تکڑا۔ ہݨ شعیب نبی تے کیا فتویٰ لیسو؟ ساری زندگی رو کے پتر منگے نے، اللہ پتر، بولو۔ حضرت یعقوب علیہ السلام کوں اللہ پاک نے پتر ݙتے ہن تے او دھی منگدے رہ ڳئے ہن۔ اللہ نے دھی نہیں ݙتی۔ کائنات آلیاں کوں اللہ سمجھاوݨ چاہندا، میݙی مرضی میں دھی ݙیواں، میݙی مرضی میں پتر ݙیواں، میݙا کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ اے اللہ کریم دا نظام ہے۔ اللہ پاک نے ساریاں باتاں سمجھائن۔ آؤ تہاݙے سامݨے اللہ دا قرآن پڑھنا چاہاں۔ ذرا قرآن سݨ کے اپݨا ایمان چا ودھا۔ ہر ہر آیت کریمہ جیڑھی میں پڑھݨ لڳا، ہر آیت چ ایہو عقیدہ ہے، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ اللہ چاہندے۔ پہلی آیت کریمہ پڑھدا پیاں، ذرا غور کر۔ اللہ فرمیندے، وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ اللہ دے قرآن دی ݙوجھی آیت پڑھدا پیاں، ان الارض للہ یورثها من یشاء من عبادہ۔ اللہ دے قرآن دی تریجھی آیت، ہر آیت دا مطلب ایہو ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ واللہ یختص برحمتہ من یشاء۔ اللہ دے قرآن دی چوتھی آیت ہے، واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم۔ اللہ دے قرآن دی پنجویں آیت ہے، ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ آہدے، میں اللہ دی طاقت ہے جو ماں دی ٻچے داݨی اچ، ماں دے پیٹ اچ تے رحم داݨی اچ تہاݙے ٻالیں دیاں شکلاں جینجھاں بݨاواں، میݙی مرضی چلدی ہے۔ وے کہیں اپݨے ٻال دی شکل آپ کݙاہیں بݨائی ہے جو ڈاکٹر صاحبہ ٹیکہ لا چھوڑیں ہا، چٹا تھی ونڄے؟ ڈاکٹر صاحبہ کوئی انجھی ڈرپ لا چھوڑیں ہا، سوہݨا بݨ ونڄے؟ اللہ آہدے اکھ، کن، نک، متھے، دماغ تے ساریاں خوبصورتیاں اے ماں دے پیٹ اچ بݨاوݨ دا اختیار کیندا ہے؟ اللہ کریم دا ہے۔ اللہ آہدے میں بݨیندا، میݙی مرضی میں بݨیندا۔ کروڑاں پتی دے گھر فالج شدہ ٻال پیدا کر ݙیواں تے اوندے کروڑ میں اللہ دی طاقت کوں نہیں روک سڳدے، تے غریبیں اچ ذہین فطین تے سوہݨے بݨا ݙیواں۔